ڳالهه مون توکي سمجهائي نه، گهٽ ۾ گهٽ تون به هڪڙي ٻئي ڪنهن کي سمجهائي ضرور ڏجان اها سمجهاڻي ها. اڇا معنيٰ هڪڙي کي آئون سمجهايان هو وري ان کي چوان تون وري ٻئي کي چئو. ها. ها نه بلڪل هيء توهان جي ڳالهه مون کي ياد رهندي. ياد سان ياد سان پوء آئون هلان ٿو. اوڪي اوڪي. اوڪي. نا ني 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 نا. ٿڪ ڪجي اي رس رس. ها بابا ٻڌاء. توکي هڪڙي نصيحت ٿو ڪريان نصيحت. ها. توکي ٿو ڪريان تون وري اڳي ٻئي ماڻهو کي ڪج. ها ٺيڪ هي. ۽ ان کي چئجي تون وري اڳي ٽي کي ڪري. حاضر. نصيحت نه ڀلي شعر ٿئي. شعر ٿئي دنيا تائين پيغام پهچي. ته پنهنجي جيڪي تنهنجي مائي آ ان کي مائي سمجهو. مائي کي ڀايو، مائي جو قدر ڪريو، ڇو ته مائي مائي هوندي آ. اهو سڄو گهر سنڀاليندي آ. ٻارن کي، ننڍن کي، هني کي، مائيء کي محبت ڏيندي، مائي توکي محبت ڏيندي. ڳالهه ته ٻڌ منهنجي. ها بابا ڇا؟ منهنجي ته شادي ئي ڪونهي ٿيل. ٺيڪ ڪيو شادي ڪونهي ٿيل؟ نه. ته وڃ تڪڙو شادي ڪر نه وڃ. شادي ڪر ۽ مائيء کي مائي سمجهه. لعنتي. اڳيان ٻئي کي ٻڌائي ڇڏ.